حياكم الله في حلقة جديدة من المساء الرياضي. نرحب في ضيوف هذا المساء، فتحي المولدي، اهلا وسهلا، hard luck. عايشك، اهلا بشاري، اهلا بالاحباب والاصحاب، اهلا بالساده المشاهدين. لنفعنا مع العرب لصلحنا مع الافارقه. وقيت تتواصل الخيبات، وقيت في تونس باش نحلوا الملفات. ممكن تكررها؟ تتواصل الخيبات وقيت في تونس باش نحلوا الملفات. جميل، انا بقيدها بما انك ذكرت التقييد بعد ما نرحب في عوض الكباشي ونقول لك hard luck. مرحبا مشاري، ومساء الخير عليكم، مساء الخير على الاساتذة الكرام الموجودين معي في الاستوديو، ومساء الخير على كل الناس اللي بتشاهدنا من خلال هذه المساحه. وبكل تاكيد خروج منتخب السودان ما عايز اقول مرفوع الراس، لانه في الاخر هو خروج لصقور الجديان في مباراة اليوم كانت افضل المباريات اللي قدمها منتخبنا الوطني. خلينا نتكلم عن 30 دقيقة فقط، حنرجع نتكلم اكثر. كل التحية لك والتحيه لكم الزملاء. سابق الراوي وبدر الدين الادريسي، ما زلتم في البطولة وما زال الجميع مرحب كمشاهدينا الكرام في المساء الرياضي. صابر الراوي، اهلا وسهلا. اهلا بيك يا مشاري، مساء الخير عليك وعلى الاصدقاء وعلى كل المشاهدين. اقتحمنا دور ال 16 بخمسة منتخبات عربيه، بقي فقط ثلاثة منتخبات في الفترة الحالية. عموما ما فات فات، وسنركز ان شاء الله فيما هو ات. بدر الدين الادريسي، اهلا وسهلا. مساء الخير زميلي مشاري، مساء الخير زملائي واصدقائي، مساء الخير لكل المشاهدين الكرام. كنا نتصور انه يوم سيكون سعيد ونحن نفتتح الدور الثمانية، دور خروج المغلوب. منتخب السودان بصعوبة بالغة لكن بشرف يغادر البطولة بعد ما أدى مباراة في اعتقادي مباراة بطولية كان ممكن أن تكون فيها نتيجة أخرى غير الخسارة ب3-1، لكن خيبة الأمل كبيرة جدا جاءتنا من المنتخب التونسي، لأنه كل شيء كان مهيئ لنسور قرطاج ليحلقوا في سماء الدار البيضاء لكنهم لم يفعلوا. وكأني بها بالمغني يردد: وتاهت المراسيل بين النهار والليل، ما فضلش غير دمعة مرسومة في المناديل. قد تكون الدمعة من فتحي، والسيناريو في خروج النسور ورفض العبور، الطرد من الشوط الأول لمالي، سيناريو قاسي جدا. لماذا كل هذا السيناريو القاسي على الفريق وعلى الجماهير فتحي؟ نحب نوجه تحية للاعبين، الإطار الفني، نقول لهم يعطيكم الصحة، يعطيكم الصحة اللي عملتوا كل شيء باش ما ترشحوش. نحب نقول لهم حرام عليكم اللي تعملوا فيه. حرام عليكم. حرام عليكم اللي تعملوا فيه. لا احترمتوا الكورة، لا احترمتوا الجماهير اللي جاتكم، لا احترمتم حتى الهدايا، وهدايا بالجملة، تو هدايا بالجملة جاتكم، احترمتوش الهدايا. وماذا بيا توا كي تروحوا تغزروا لروحكم في المراية. عندنا فريق مع الاسف وكانه الفريق التونسي حالفين حالفين مقررين انهم باش يمرضونا، باش يعذبونا. الفريق التونسي تجيه على طبق الهدايا بالجمله. قلت اول الهدايا قال عصام، قال هذا هدف وقت الورقة الحمراء. لعبنا ساعة ونص وهما ب10، ساعة ونص وهما ب10، لكن احنا عدلنا النتيجه. نحب نقول لهم حرام عليكم اللي تعملوا فيه. حرام عليكم. حرام عليكم اللي تعملوا فيه. لا احترمتوا الكوره، لا احترمتوا الجماهير اللي جاتكم، لا احترمتم حتى الهدايا، وهدايا بالجملة، تو هدايا بالجملة جاتكم، احترمتوش الهدايا. وماذا بيا توا كي تروحوا تغزروا لروحكم في المرايه. عندنا فريق مع الاسف وكانه الفريق التونسي حالفين حالفين مقررين انهم باش يمرضونا، باش يعذبونا. الفريق التونسي تجيه على طبق الهدايا بالجمله. قلت اول الهدايا قال عصام، قال هذا هدف وقت الورقة الحمراء. لعبنا ساعة ونص وهما ب10، ساعة ونص وهما ب10، لكن احنا عدلنا النتيجه. وقتاش عدلنا النتيجه؟ وقت اللي خرجنا حنبعل المجبري ولينا نلعبوا كيف كيف، هما ب10 واحنا ب10. فماشي واحد في العالم. يخرج المحرك الاساسي، صوره الفريق، روح الفريق، واللي كان ناشط بشكل غريب وربي يعطيه الصحة والعافيه، يجي يخرجوا. رديت لنا نلعبوا ب10. كيفهم كيف اخي؟ تلعب معانا ولا ضدنا؟ لو كانت كرة قدم رياضة فردية يترشح حنبعل المجبري. سامحوني سامحوني، ما نشخصنش، ولكن وقت اللي الحسرة توصل إلى هذا الحد ونلاحظ والناس تتفرج، حتى اللي ما يفهمش الكرة يعرف علاش يخرج أحسن ملاعبي فوق الميدان، مش أحسن لاعب تونسي. تفسير هذا؟ تفسيرها ما نعرفش، عند المدرب، ماذا بينا لو في الندوة الصحفية يجاوبنا. الهدايا بالجملة والفريق مع الأسف رفضها كلها. في بالك اللي مالي ما جاته حتى فرصة؟ في بالك اللي مالي ما جاته حتى فرصة كامل المقابلة؟ معناها وصلنا دقيقة 89 نسجل هدف صحيح مع الأولاد والناس الكل، انتهت المقابلة. نعطيهم هدية من السماء، نعطيهم ضربة جزاء، كرة طايحة هابطة هكا ضربت في يد. وين التركيز؟ طيب ليش يعني رحت لهذا الكلام؟ ليش رحت لهذا الحديث؟ يا أخي قد يكون سيناريو مش مكتوبة لتونس، يعني فيك ألم وحسرة من, لا لا من لا. السيناريو، من اللاعبين، من المدرب، من الملفات اللي ذكرتها في بداية الحلقة. لا. من وين؟ شوف شوف، تقول لي مكتوب لتونس، هي مكتوب على تونس باش تمرض الشعب التونسي، مكتوب على الفريق التونسي باش يمرض الشعب التونسي. انا ناكد لك مرضى، انا ناكد لك التوانسة رقدت، انا اكد لك التوانسة اللي رقد واللي خرج للشارع مسكين هايم، واللي ما عادش يحب يشوف في التلفزة، ومن اللي ما عادش يحب يحكي على الكوره. ليه؟ يا ولدي يلحلحوا بينا الكورة، الكورة تلحلح بيك، تقول لك بربي هاي ورقة الترشح وانت تقول لها لا امان. راهو اللي عشناه، سامحني، اللي عشناه معناها حرب اعصاب. اخي انت معانا ولا ضدنا؟ مين اللي معاك وضدك؟ نحكي على الفريق التونسي، اخي تلعب لصالحنا ولا ضدنا؟ ناس جايتك في بالك الفريق التونسي واي فريق التونسي عمره ما لعب، عنده قداش 16 سنه، عمره ما لعب قدام غير 45 الف متفرج، لانه احنا الملعب معناها اقصى الحالات نعطيه 30 الف تذكره. 45 الف متفرج ومعاك وفي ملعب الدار البيضاء، ولعبت بالزي الابيض، وجينا في الاخر ترفع العلم الابيض وتخرج. معناها سامحني، راهو اللي حسوا الشعب التونسي، وانا ناكد مش شعبويه، راهو نحكي لك بحسره ونعرف التونسي شنو. الم. مش الم، قداش يحب فريقه، نحبوا نفرحوا طرف. راهو الشعب التونسي يحب يفرح شويه، راهو ساندكم الاخر. وانا البارح، حتى البارح ايش نترشح لاني نمن بهم، وحتى مع الاولاد. الجماهير، تسمع الجماهير، الجماهير Tunisie. تشجع الجماهير. يا ولدي مش Tunisie. لا يعني الجماهير ادت اللي عليها وزياده. مش الجماهير. خصوصا ان الصوت كان واضح، تخيل الصوت نسمع. كان واضح ونسمعه. اسمع اسمع اسمع. نسمع. اسمع. اسمع بالله، ما سمعتوش هذا؟ ما سمعتوش؟ ما سمعتوش؟ يعني احنا سمعناه في الاستوديو، اللاعبين ما يسمعوه يا نحب نقول فريق حزين غريق فعلا، قلت مكتوب مكتوب عليه. والعقده ما انتصرت على مالي في خامس مواجهه. سامحني، هذه مالي معناها اليوم المقابله، سامحني، المقابلة جايتك طبعا. قريب يلحلحوا بينا. ترفضها. يلحلحوا بينا باش نترشحوا، بربي برسمكم نترشحوا. معناها سامحني، في ملعب مغربي، جمهور مغربي. طرد. طرد لاعب، لعبنا ساعة ونص زايدين لاعب، ثم جينا عملنا حاجة ماهيش معقولة تماما، هشاشة نفسية غريبة جدا، دقيقة باش تشد دقيقة ما شدوش، ثم قلنا نصف ساعة هما ب10 واحنا على الأقل نظريا ب11. وبعد لا تنسى، رغم الظروف القاسية والرفض كما ذكرت، الجمهور المغربي كان حاضرا ومؤازرا لتونس كما كان بالسابق في هذه النسخة مشجع لكل المنتخبات، والظروف كانت مهيئة. لكن أنا انتظرت، ذكرت في بداية الحلقة أن هناك ألم لفتحي المولدي وحسرة. واترك لك التعبير. لا لا، ألم وحسرة ظهر حتى على ملامح وجهي، ألم وحسرة ظهر حتى مع الأولاد كي كنت نتفرج، معناها أنا وحاتم. طيب، والملفات؟ ولا الملف، لا. عندنا مشكلة كبيرة في تونس، كل خيبة نمر إلى المسابقة اللي بعد، ولا مرة حلينا الملفات، ولا مرة قلنا علاش، ولا مرة عملنا التقييم، وحتى التقييم يقع في إطار المكتب الجامعي، احنا نقولوا المكتب الجامعي والمكتب التنفيذي، يعني ما بين الأعضاء المكتب التنفيذي وهم مش فنيين. ودي وقيت باش نعملوا تقييم، هل أنه الإطار الفني هذا قام بالواجب أم لا؟ هل أنه اللاعبين اللي عندنا الآن قادرين باش يمشيوا؟ رانا ماشيين لكأس العالم، رانا ماشيين لكأس العالم. أمان ما قدرناش في البطولة العربية وخرجنا من الدور الأول، ما نجحناش في البطولة الأفريقية وخرجنا تقريبا، حلينا باب الدور الثاني وخرجنا منه. طيب، الحل؟ الحل هنا فعلا الملفات تتحل، نقيموا اذا كان فما قرارات موجعة وغير محموده، معناها اسمع، العواطف خليهم على جنب، وخاصة الانتماءات خليهم على جنب، وانه هذم احباب وهذم اصحاب وهذم كذا، خليهم على جنب. يعيشكم اليوم حلوا الملفات. المواطن التونسي، الشعب التونسي اللي يعيش كورة ويتنفس كوره، راكم امان قطعتوا عليه النفس فعلا. اليوم حبست الانفاس في الدقيقة الأخيرة، ثم في النصف ساعة الأخيرة، ثم مع آخر ضربة جزاء. برشا لاعبين معناها نقاش كبير، هل لديهم مكان في الفريق الوطني؟ برشا لاعبين ما جاوش، هل عندهم فعلا مكان؟ المحاباة والعلاقات عايشكم والمحاباة في مانيش باش نكون قاسي كما لهالدرجة محاباة وعلاقات؟ آه، موجودة. ما ذكرتها اثناء البطوله، تذكرها بهذا السيناريو الخروج؟ لاني تونسي. وكنت تعلم. نحب بلادي. وكنت تعلم. اي، نحب بلادي. هذا الوقت المناسب. بالطبع، بعد لا لا، انا تونسي ونحب بلادي. صحيح، ما في شك. ونقول الى اخر رمق انا معاك. لكن خرجنا اليوم، انتهى. لازم يكون في كشف، مصارحه. هذا صحيح.